السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ آلی جیڑھی میری ویڈیو ہے، اے خاص طور تے شاہ صدر دین دے لوگاں واسطے ہے۔ تو دوستو، اساں جیڑھے سرائیکی لوگ ہیں، بہت محبت کرݨ آلے، پیار کرݨ آلے تے مہمان نواز لوگ ہیں دوستو، ٻہوں مہمان نواز لوگ ہیں۔ اساں تاں مہماناں دی ٻہوں عزت کریندے ہیں۔ جیڑھا ٹر کے آ ونڄے، او ساݙے واسطے نہایت ہی قابل احترام ہے۔ تو دوستو، شاہ صدر دین دے وچ ماڑھا موڑ دے کول کھوسہ پٹرول پمپ ہے۔ سارے دوستاں کوں پتہ ہوسی، اس پٹرول پمپ دے اتے ہک مسجد ہے۔ اس مسجد دے وچ ہک تبلیغی جماعت آئی ہوئی ہے۔ تہاکوں پتہ ہے، مسجد دے وچ ویندن تبلیغ کرݨ آلے، اے اللہ دے مہمان ہوندن تے اللہ دے گھر دے وچ رہندن دوستو۔ وت حسب معمول اے لوگ ہک ہک، ݙو ݙو، ترے ترے کٹھے تھی کے نال آلے مضافات وچ ویندن، وستیاں واڑیاں دے وچ ویندن، اتھاں اللہ تعالیٰ دا پیغام ݙیندن، لوگاں کوں اسلام سکھیندن، لوگاں کوں دین دیاں ڳالھیں سکھیندن۔ تاں دوستو، اتھاں ہک نہایت ہی افسوسناک واقعہ تھئے، جیندی میں جتنی وی مذمت کراں، ٻہوں گھٹ ہے۔ تے میکوں اے ݙیکھ کے، سݨ کے دلی طور تے افسوس لڳا ہے۔ اس مسجد دے وچوں تبلیغ دی جماعت آلے ݙو بندے تبلیغ کرݨ واسطے مسجد وچوں ٻاہر نکلن تے اڳوں ہک موٹر سائیکل آلا بندہ اڳوں پھر ڳئے۔ رکو بھائی، رک ڳئے۔ انہاں آکھیا، جی فرماؤ۔ اوں آکھیا، میں پولیس آلا ہاں، تساں کون ہیوے، کتھوں آئے وے، اپݨی تلاشی ݙیو۔ اس دوستو انہاں دی گھدی ہے تلاشی۔ انہاں کول 15,000 روپیہ نکلا ہے، جیڑھا اس بندے انہاں کول کھس گھدا ہے۔ انہاں دی جیب وچوں کڈھ کے اپݨی جیب وچ پا گھدا۔ اے ڈاکہ ہی ہے نا، ٻیا ڈاکہ کیویں ہوندا ہے دوستو؟ میں حیران ہاں اس بندے توں کہ یار، اس کوں اتنا شرم ہی نہیں آیا۔ اللہ دے گھر دے وچ جیڑھے مہمان ٹکے ہوئے ہن، انہاں کوں لٹ گھدس۔ شاہ صدر دین دے ایس ایچ او صاحب ہن، عرفان مصطفیٰ صاحب، تے ساݙی انہاں کوں وی گزارش ہے کہ اے تہاݙے واسطے ٹیسٹ کیس ہے۔ اس بندے کوں ہر صورت گرفتار کرݨا چاہیدا ہے، کیونکہ اے تہاݙی بدنامی دا باعث وی نال ہے کہ پولیس آلا ہے۔ تاں دوستو، اے ہݨ جیڑھے لوگ ہن اتھاں، اے پردیسی لوگ ہن۔ کوئی کتھوں آندا ہے، کوئی کتھوں آندا ہے، بڑے دور دور وچوں آندن۔ جیڑھے اے اپݨے علاقے دے وچ ویسن تے اے اپݨے علاقے چ ݙسیسن کہ اساں ضلع دیرہ غازی خان دے ہک علاقے شاہ صدر دین دے وچ ڳئے تے ساکوں اتھاں ہک بندے ایویں لٹ گھدا ہئی۔ ہݨ اے نہیں پتہ کہ انہاں کول زاد راہ ٻیا ہے یا کونی۔ ہک تاں میں گزارش کریساں شاہ صدر دین آلے لوگاں کوں کہ مسجد دے وچ ونڄ کے انہاں لوگاں دی مدد کرن، انہاں لوگاں دی امداد کرن جنہاں کوں اس بندے لٹ گھدا ہے۔ لٹے ڳئے نا، اے کوئی اچھا پیغام تاں نہیں ڳیا۔ ہاں، ہݨ اے ہو سڳدا ہے کہ اساں لوگ انہاں the help کروں، انہاں دی مدد کروں، انہاں کوں جتنے پیساں دی ضرورت ہے، اساں انہاں کوں پیسے ݙیوں، انہاں دی مالی امداد وی کروں تے انہاں دی داد رسی لازمی کرݨی چاہیدی ہے ساکوں کہ او جیڑھے اپݨے علاقے چ ونڄن تاں اے وی ݙس سڳن کہ ساݙے نال اگر ہک برے بندے اے سلوک کیتا ہے تاں اتھوں دے جیڑھے ٻئے بندے ہن، انہاں ساݙے نال اے اچھا سلوک وی کیتا ہئی۔ تاں دوستو، اس چیز کوں ݙیکھ کے میکوں بڑا افسوس لڳا تے بڑا ارمان لڳا، ٻہوں ارمان لڳا کہ اساں اخلاقی طور تے کتنے گر ڳئے ہیں۔ کیا اے جیڑھا کم تھئے، کیا اے مناسب تھئے؟ اے بالکل غیر مناسب کم تھئے دوستو۔ تے میں مذمت کرینداں تے اے جئیں واقعات توں انسان کوں پرہیز کرݨا چاہیدا ہے۔ تے خاص طور تے پردیسیاں کوں تاں نہیں لٹݨا چاہیدا یار۔ جیڑھے اپݨے علاقے چ ویسن، او ساݙی کیا تعریف ونڄ کریسن کہ اساں کس قسم دے لوگ ہیں یار۔ بہرحال، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دا میݙا اے چھوٹا جیہاں پیغام ہئی تے دل دے اتے بڑا بوجھ ہئی اس چیز دا۔ میں آکھیا دوستاں نال شیئر کراں چا۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل ہک ویڈیو نویں بݨیسوں انشاءاللہ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔